امروز جمعه 9 مارس از پایان هفته کاری و پر از خبرهای مهم در 15 دقیقه استودیوی مرکزی رادیو آزادی من شعله خوجش مرام روی میکنم. سلام. سرخط مطالبی روز. یک ماه بدون ویزا، موافقت در علامتگذاری مرزی و افزایش حجم تبادل مال و کالا. نخستین نتیجه های گفتگوی امام رحمان با شوکت میرزیویف در دوشنبه. امروز در سیاست خارجی ازبکستان جای اول را بهبود روابط با همسایه‌ها و به ویژه با تاجیکستان اشغال بود. یخها آب میشوند. پرزیدنت آمریکا دونالد ترامپ با ملاقات با رهبری کره شمالی موافقت کرده است. و پس از گزارش آزادی پول بین نویه‌های وحش و کوشانیان برقرار شد. فابریکا ساز کردن رای آدم گذار نه رای ماشین گذار جدا شد. ساکنان تاجیکستان و ازبکستان می توانند برای 30 روز بدون ویزا به کشورهای یکدیگر سفر کنند. در این باره امروز 9 مارس در جریان سفر شوکت میرزیویف به دوشنبه سازش حاصل شده است. در این برابر هیئت‌های دو کشور در مسئله علامتگذاری مرزی، کمک ازبکستان در بنیاد نیروگاه راغون و افزایش گردش مال و کالا به موافقت رسیدند. این نخستین نتیجه‌های سفر دولتی شوکت میرزیویف به تاجیکستان است که صبح امروز وارد دوشنبه شد. میرزیویف را در فرودگاه پرزیدنت تاجیکستان امام رحمان و مقامات دیگر توجیک پیشواز گرفتند. امروز در سیاست خارجی ازبکستان جای اول را بهبود روابط با همسایه‌ها و به ویژه با تاجیکستان اشغال می‌کند. ملاقات روبروی رهبران دولت و مذاکرات هیئت‌ها با امضای 27 سند همکاری میان دوشنبه و تاشکند به پایان رسید. همکاران ما همین لحظه ها از قصر ملت برگشتند و گزارش مفصل به همین زودی‌ها در سامانه ما و آزادی ویدیو یوتیوب نشر می شود. همانگونه که یخی میان تاجیکستان و ازبکستان آب شد، ظاهراً در روابط آمریکا و کره شمالی نیز گردش تاریخی به وقوع پیوست. شام پنجشنبه در قصر سفید فرستاده کره جنوبی اعلام کرد که پرزیدنت آمریکا دونالد ترامپ با ملاقات با رهبری کره شمالی کیم چین اون موافقت کرده است. تفصیلات موضوع از سجیده میرزا. پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ تا آخر ماه می با رهبری کره شمالی کیم چین اون ملاقات خواهد کرد. در این باره شام پنجشنبه رئیس اداره امنیت کره جنوبی خبر داد. او به واشنگتن آمد تا پیام پیشوای کره شمالی را شخصاً به پرزیدنت ایالات متحده رساند. کیم چین اون در پیامش به ترامپ ارزیابی برنامه هسته‌ای پخینیان را پیشنهاد کرده است. به قول مقامدار امنیتی کره جنوبی، کیم طرفدار خلع سلاح هسته‌ای است. کیم عهده‌دار شد از ادامه آزمایش‌های هسته‌ای دست کشد. او درک می‌کند تمرین‌های معمولی نظامیان کره جنوبی و آمریکا ادامه می‌یابند. او جانبدار ملاقات هرچه زودتر با دونالد ترامپ است. مقامداران آمریکایی با تصدیق این خبر گفتند که ترامپ به ملاقات رضایت داد، زیرا کیم یگانه مقام حل کننده در کره شمالی است و پرزیدنت ترامپ نیز در موردهای پیچیده حل‌های سازنده پیدا می‌کند. این اولین ملاقات رهبران ایالات متحده آمریکا و کره شمالی خواهد بود که در پس منظر عمیق رفت بنبست هسته‌ای دایر می‌شود. در تمام 2 سال گذشته رهبران بارها با لحنی شدید صحبت کردند. کیم تهدید کرده بود که منطقه گوامی ایالات متحده آمریکا را موشکباران می‌کند. در جواب ترامپ هشدار داد که آمریکا به پخینیان با خشم و غضب پاسخ خواهد داد. بعداً مثل سالهای گذشته کره شمالی عقب نشست، ولی صرف نظر از فشار بین المللی از برنامه‌های هسته‌ایش دست نکشید. رو می‌رویم به موضوعهای دیگر. روز گذشته ملکه بریتانیا الیزابتا در قصرش با استقبال رهبر اسماعیلی‌های جهان شاکر مغاخان چهارم ضیافت راست. در خبرنامه رسمی گفته می‌شود که در این ضیافت اینچنین دیگر اعضای خانواده ملکه نیز اشتراک کردند. در میان مهمانان دعوت شده برادر شاکر مغاخان چهار امین، دخترش زهرا، پسر کلونیش رحیم و همسرش سلوا حضور داشتند. همکاری بین امامت اسماعیلی‌ها و خانواده ملکه تاریخ طولانی دارد. سال 1957 عنوان اعلیحضرت را با اوخان چهارم از ملکه بریتانیا تقدیم کرده است. در تاجیکستان هم 10,000 پیروی شاخه اسماعیلیه به سر میبرند. آنها اساساً در ولایت مختار بدخشان کوهی زندگی میکنند.
یک پژوهش تازه IFC корпорация بین‌المللی مالیوی نشان داده است که صاحبکاران در تاجیکستان تقریباً 20% درآمد سالانه‌شان را از انداز پنهان می‌کنند. این سازمان بین‌المللی که عضو بانک جهانی است هر دو سال چنین پژوهش را برگزار می‌کند و پژوهش آخر نشان داده است که پنهانکاری صاحبکاران در تاجیکستان گسترش یافته است. این موضوع را همکارم عبدالله شوروف پیگیری دارد و حالا او ما را می‌شنود. خوب عبدالله، چرا چنین است؟ پژوهشگران درباره سبب‌های گسترش یافتن پنهانکاری صاحبکاران چی میگویند؟ شالو پژوهشگران نوشتند که هنگام صحبت با صاحبکاران اونها معین کردند که اکثر صاحبکاران به خاطر نگاه داشتن بیزنس خود درآمدهای خود را پنهان میکنند تا از آن به پورگی انداز نسپارند، چون که صاحبکاران گفتند اگر آنها درآمدهای خود را به پورگی نشان بدهند آنها بیزنسشان دیگر سودآور نخواهد بود. با گفته با ارزیابی پژوهشگران تقریبا صاحبکاران از 100% درآمدهایشان 20% آن را پنهان میکنند تا انداز نسپارند و از این البته بودجه کشور خیلی زیان میبیند. برای من جالب است که کدام عامل‌ها به صاحبکاران امکان میدهد درآمدهای خود را پنهان کنند؟ بله، واقعا این قسمت گزارش مؤلفان خیلی جالب است. صاحبکاران در صحبت با مؤلفان این پژوهش اعتراف کردند که آنها در اکثر موارد با نمایندگان ناظران کمیته انداز تاجیکستان به قول زبان یک میکنند و دل آنها را به اصطلاح مییابند و از این راه آنها میتوانند یک قسمتی درآمدهای خود را پنهان نگاه دارند و البته کمتر انداز سپارند. یک شیوه دیگری پنهانکاری صاحبکاران این بود است که آنها قسمتی از درآمدهای خود را کاملا در حجت‌های محاسبهشون ثبت نمی‌کنند و این از چشم ناظران انداز پنهان میماند. و البته نکته دیگری که صاحبکاران شکایت کردند این بالا بودن میزان اندازها در تاجیکستان است و مؤلفان این پژوهش هم ذکر کردند که تاجیکستان در عین زمان بالاترین میزان انداز را در قیاس با همه کشورهای دیگری آسیایی میانه دارد. فهمو. سپاس عبدالله. این گزارش در حال نشر می شود که بر پایه آمار رسمی در سال گذشته بیش از 200,000 صاحبکار خردمیانه در تاجیکستان ترک پیشه کردند. اگر می خواهید در این باره معلوماتی بیشتر بگیرید پس به سامانه ما www.azadi.org بروید. روز 8 مارت در کشورهای مختلف دنیا روز بین‌المللی زنان را جشن گرفتند. در تاجیکستان این سنه همچون روز مادران تجلیل می شود و ساکنان تعطیل داشتند. ولی در بعضی از کشورهای دیگر دیروز زنان با استفاده از فرصت درباره حقوق خود صدا بلند کردند. 10 نفر در شهر بیشکک پایتخت قرقیزستان در روز بین‌المللی زنان راهپیمایی کردند. در دستیارها به ضد تبعیض و آزار جنسی زنان داشتند. آنها همچنین به ضد تبعیض همجنسگرایان اعتراض کردند. عین راهپیمایی در شهر اوش یکی از منطقه‌های محافظه‌کار کشور برگزار شد. در شهر پیشاور پاکستان روز بین‌المللی زنان را با بازی کریکت تجلیل کردند. زنان کریکت باز از پیشاور در این روز میزبان رقیبانشان از ایالت کشمیر تحت کنترل هند بودند. بازی کریکت در بین زنان پیشاور بعد تأسیس تیم ملی زنانه در سال 1997 در پاکستان رواج یافت. در شهر کیشینیوف پایتخت مولداوا در روز 8 مارت زنان راهپیمایی همراهی برگزار کردند. راهپیمایی بخشی از معرکه 3 روزه ترغیب حقوق زن در جامعه بود. راهپیمایی در خیابان صورت گرفت که یکی از محله‌های اصلی گلفروشی در شهر است. اما شرکت‌داران می‌گفتند که ما نه گل بلکه حقوق برابر می‌خواهیم. در تاجیکستان که راهپیمایی ممنوع است، در آستانه روز بین‌المللی زنان یک آثارخانه با نام زنان برجسته تاجیکستان افتتاح یافت که در آن مردم می‌توانند با دستاوردهای زنان فعال تاجیک و تاریخ گذشته آنها آشنا شوند. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید و گزارش رادیو آزادی سبب شد که یک کوپروک بحثی در ولایت خطلون را برقرار کنند. این کوپروک که دو ناحیه را به هم وصل میکرد 3 سال پیش ویران شد و رفت آمد مردم را مشکل کرد. ساکنان دو ناحیه میگویند در گذشته بارها تلاش کردند کوپروک را طریق اشر بسازند ولی بدون کمک مقامات نتوانستند این کار را انجام دهند. طاهر سفر در همین باره میگوید. ماه اکتبر سال گذشته مردم درمانده در بین یک جماعت به سبب جنجال دو ناحیه سر تعمیر این پل راه درستی برآمد به شاهراه را نداشتند. همین این تریتوری بختر
ана вахш мега ки бохтар роз кина, бохтар мега ки халқи вахш мегзара вахш роз кина, ҳеҷ кас соҳиб надорад. ин агон соҳиб дорем, мо агар соҳиб дошта бошем, бияин моро соҳибӣ кунем, бияин мустомон асос кунем ки имрӯз пага ба верхалиёт мо наброем айдруака ё лотка кардӣ. баъди 3 соли баҳсу кашмакаш ва азобу машаққати мардум, ҳукумати ноҳияи вахш маҷбур шуд ба доди онҳо бирасад. ҳоло вазъ дигар аст ва кор инҷо ҳар рӯз идома дорад. ҳозир баъд ин асфал мекунем, насиб ино асфал пуш мекунем ки ҳозир ҳам сементи таги қоқ шидагӣ нест дар ҳамун лоиҳаи чизи ҳамин хидиш инструксияи хидиш мумкин нест гузаштан. 28 рӯз худи ҳамин баъди монолита рехтан. баъди 28 рӯз мошини майдада мумкина гузаштан. вақте ки мо асфал кардем то 80 рӯза мошини калони боркашда мумкин нест. пули мазкур ҷамоати бузурги 40,000 нафарии Кировро ба маркази вилояти Хатлон васл мекунад. мардум маҷбур буданд пули зиёде дода гирдгардон ба шаҳри қурғонтепаи собиқ бираванд. ҳоло хушҳоланд ки саргардонӣ тамом мешавад. ина хай худоро шукрам ара соз кардам, фабрика соз кардам, рай одамгузар, ина рай мошингузар ҷидо шуд. хароҷоти таъмири пулро асосан соҳибкорон пардохтанд ва мардуми ҳар рӯстои ҷамоат ба навбат инҷо кор мекунанд. аз ҳар як деҳа 5 нафар 10 нафар ҳар бегоҳ рӯйхат кардагӣ рӯӣ мекунанд, рӯзто бигара инҷа ёрдам данд. худи мардуми инҷо гуфтанд ки саҳми радиои озодӣ низ дар тармими пул ҳаст, чун баъди гузориши мо дар соли 2017 мақомот масъаларо ҷиддӣ гирифтанд. мардум баъди ҳамин гузориш миннатдории худро баён мекунанд ба ҳамин радиои озодӣ ки аз аҳволи мардум хабардор мешаванду раиси ноҳияи вахш ҳам чанде пеш ваъда дод мушкили мардум ба зудӣ ҳал мешавад. асосан вай пул ба ноҳияи мо дахл надорад аз сабаби он ки мардуми шаҳраки ҷамоати шаҳраки Кирови мо ба ҳамон тараф ба шаҳри Қурғонтепа пайваст мекунад. мо корои сохтмонро аллакай сар кардагем, дар рӯзҳои наздик ба истифода метиҳем. ҳоло мардуми ҷамоати Киров умедворанд ки то чанд моҳи дигар аз ин ҷо на танҳо дучарха, балки мошини боркаш ҳам гузар мекунад. барномаи хабари радиои озодиро идома медиҳем. бо мошини мошавӣ бодек шинисию шавӣ мақоли маъруфест ки мешавад онро дар нисбати қаҳрамони навори баъдии мо истифода кард. тавре аз ин навор бармеояд ҳамнишинӣ бо одамони бад ҳатто бузина ва ё маймунеро сигоркаш кардааст. абдулла шуров гузориш медиҳад. ибтидои ҳафтаи равон дар шабакаҳои иҷтимоӣ навори сигоркаши орангутанге аз боғи ҳайвоноти бандунги Индонезия пайдо шуд. дар ин навор орангутанг сигореро ки яке аз зоирони боғи ҳайвонот ба ӯ ҳаво медиҳад, аз замин бардошта ба кашидани сигори рӯшан идома медиҳад. дар ибтидо муаллифи навор маълум набуд, вале баъдан эълон шуд ки онро шахсе бо номи Марисон Гутсиано сабт намудааст. ӯ узви ҷомеаи муҳофизони олами ҳайвоноти Индонезия мебошад. муаллиф иброз доштааст ки ҳадаф аз пахши ин навор ошкор намудани вазъи ҳайвоноти ин боғ аст. боғи вуҳуши бандунг ба хотири беаҳамиятӣ ва аҳволи бошандагонаш борҳо танқид шудааст. гуфта мешавад ки дар ин боғ фил ва зарофа аз гуруснагӣ ба ҳалокат расида буданд. баъд аз он наздики 1 миллион нафар зери дархости баста шудани ба истилоҳ боғи марг имзо гузоштанд. аҷиб аст. шояд ин бузинаро ҳанӯз мешавад ба тарки сигоркашӣ водор кард, вале мутаассифона чанде пеш ҳамин гуна дар Тоҷикистон уштуреро бо истифода аз эътимоди ӯ ба инсонҳо ба ҷои об арақ доданд, ки боиси марги ҷонвар шуд. кирдоре ки нобахшиданист ва ҷое барои андеша кардан дорад.
در همینجا با شما خداحافظی میکنیم، ولی وبسایت ما شبانه روزی در خدمت شما www.azadi.org. همچنین نوارهای دیدنی در آزادی ویدیو یوتیوب شما را انتظارند. تا ملاقات بعدی در هفته نو.